بسم الله الرحمن الرحيم. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. فاحرص على القرآن لا تبخل به، فالخير دوما للورى مردود. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەزىز قېرىنداشلار، ھەممەڭلارنىڭ بۈگۈنكى رامىزىنىغا مۇبارەك بولسۇن. ئاللا رامىزىنىڭلارنى مۇبارەك قىلسۇن، مەبرۇك قىلسۇن. بۇ ئۇلۇغ ئاي، ئۇلۇغ كۈنلەردە قىلغان دۇئالىرىمىزنى ئاللا ئۆز دەرگاھىدا قوبۇل قىلسۇن. قېرىنداشلار، ئاۋازىم بارمۇ؟ بىرەر قېرىندىشىمىز مەن بىلەن بىللىمۇ ياكى مەن يالغۇزمۇ ھەر ھالدا؟ ھەممىمىزگە مەلۇم، ئەزىز قېرىنداشلار، بىز بىر ئىككى جۈمەدىن بۇيان سۈرەتۇل كەھفىنىڭ تەپسىرىنى ھۇزۇرۇڭلارغا سۇنۇپ كېلىۋاتىمىز. بۈگۈن ھەم ئۈچىنچى دەرسىمىز. بۈگۈنكى دەرسىمىزدە كەھف سۈرىسىنىڭ 45-ئايىتىدىن باشلاپ ھۇزۇرۇڭلارغا سۇنىمىز. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين، آمين. ھەممىمىز بىلگىنىمىزدەك، يۇقىرىقى ئىلگىرىكى دەرسلىرىمىزدە ئىككى بۈيۈك زەربە مەسەل، ئىككى بۈيۈك تارىخقا، تارىخنى ئۆزگەرتىپ، تارىخنى ئاقارتقان، ئۆزىنىڭ ئەمەلىي ھەرىكەتلىرى بىلەن، ئىمان، ئىسلامى بىلەن تارىخنى ئاقارتقان ئەسھابۇل كەھفىنىڭ قىسسىسى، شۇنداقلا باي بىلەن كەمبەغەلنى، شۇنداقلا بايلىق تەسەۋۋۇرى بىلەن كەمبەغەللىك تەسەۋۋۇرىنىڭ قانداق بولىدىغانلىقىنى ئۆگەتكەن باي ۋە كەمبەغەل قىسسىسىنى سۆزلەپ ئۆتكەن ئىدۇق. بۈگۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنىلام ئايەتنىڭ داۋامىدا بىز ياشاۋاتقان بۇ كائىنات مەۋجۇدىيەتنىڭ، دۇنيانىڭ قانداق ئىكەنلىكىنى بىزگە زەرب مەسەل قىلىپ، كالامى ئىلاھىيسىنىڭ ئايىتىنىڭ ئاخىرىنى داۋاملاشتۇرۇپ شۇنداق دەيدۇ: واضرب لهم مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء فاختلط به نبات الأرض فأصبح هشيما تذروه الرياح وكان الله على كل شيء مقتدرا. ئەي پەيغەمبەر، ئۇلارغا ئۇلار ياشاۋاتقان ھاياتى دۇنيانىڭ مىسالىنى سۆزلەپ بەر. مىسال ئارقىلىق ئۇلارغا ئۆزىنىڭ ياشاۋاتقان بۇ ھاياتى دۇنيانىڭ كەيپىيىتىنى، قانداق ئىكەنلىكىنى چۈشەنگىنكى، ئۇلار ئازغىنە بۇ دۇنيادا ئالداپ، ئالدىنىپ، ئۇ دۇنياغا ئاللاھنىڭ ھۇزۇرىغا قۇرۇق قول بارمىسۇنلار. كماء أنزلناه من السماء. بۇ مىسال، بۇ دۇنيانىڭ مىسالى شۇنىڭغا ئوخشايدۇكى، بىز ئاسماندىن سۇنى ياغدۇردۇق، بۇ ئەمەلىيەت. شۇ سۇنىڭ سەۋەبى بىلەن يەر كۆكلىدى. يەردە گۈلىستانلىقلار، كۆكتاتلار، دەرەخلەر، گۈل-گىياھ، چېچەكلەر شۇ سۇنىڭ سەۋەبى ئارقىلىق باھارلاردا ئوتتۇرىغا چىقتى ۋە بىرسى-بىرسىگە كىرىشىپ كەتتى. بىرسى-بىرسىگە كىرىشىپ كەتكەن چىمەنزارلىق سۇنىڭ سەۋەبى بىلەن. مانا مۇشۇنىڭغا ئوخشايدۇ. فأصبح هشيما تذروه الرياح. بىر قارىسىڭىز، ئۇنىڭ ھەممىسى قۇرۇپ كەتكەن، سارغايغان، سولىغان، قۇلاقلىرى چۈشۈپ كەتكەن، ئۇنى شاماللار خالىغان يەرلەرگە ئۇچۇرۇپ كەتكەن. مانا مۇشۇنداقلىقىنى كۆرىسىز، بۇ ئەمەلىيەت، دۇنيانىڭ مىسالى بۇ. مانا مۇشۇنى سەن ئىنسانلارغا سۆزلەپ بەرگىن دەيدۇ. ئايەت نېمە دېمەكچى، ئەزىز قېرىنداشلار؟ بىر ئەمەلىي رېئاللىقتىن سۆز ئاچماقچى. دۇنياغا قاراڭ دەيدۇ ئاللا. ئاسماندىن سۇلار ياغىدۇ، باھار كەلگەن چاغدا، بىز باھاردا ياشاۋاتىمىز ھازىر. ئېنىڭدىن كېيىن شۇ سۇ ئارقىلىق، ھاۋا ئارقىلىق يەر شارىدا كۆكتاتلار، چىمەنزارلار، گۈل-گىياھلار بىرسى-بىرسى بىلەن چىرمىشىپ كەتكەن. كۆزنى قاماشتۇرىدىغان گۈل-گىياھلار، دۇنيانىڭ زىبۇ-زىننەتلىرى، گۈزەللىكلىرى مانا مۇشۇنداق بولىدۇ. بىر قارىسىڭىز، ئېنىڭدىن كېيىن كۈز كېلىدۇ-دە، ئۇ كۈزدە ئۇلارنىڭ ياپراقلىرىنىڭ ھەممىسى تۆكۈلۈپ، ئوت-چۆپكە ئايلىنىدۇ، غازاڭغا ئايلىنىدۇ. ئۇنى شامال خالىغان يەرگە سۈرىدۇ. دۇنيانىڭ مىسالى بۇ. ئۇنىڭ ئۈچۈن دۇنيا باھار بولىدۇ، باھاردىن كېيىن ياز بولىدۇ، يازدىن كېيىن كۈز بولىدۇ. بىر كۈز كەلگەن چاغدا قارىسىڭىز، بىر بوران چىقىدۇ، بىر ئۈششۈك تېگىدۇ. ھەممە نەرسە سامانغا ئايلىنىدۇ. ئېنىڭدىن كېيىن شامال ئۇنى خالىغان يەرلەرگە كۆتۈرىدۇ. ھاياتى دۇنيانىڭ مىسالى بۇ. ئۇنىڭ ئۈچۈن، ئەي ئىنسان، سېنىڭمۇ باھارىڭ بولىدۇ، سېنىڭمۇ يېزىڭ بولىدۇ، سېنىڭمۇ خۇددى كۆكتاتلارنىڭ قۇرۇغىنىدەك كۈزۈڭ بولىدۇ. كۆكتاتلارنى شاماللار خالىغان يەرگە ئەكەتكەندەك، سەنمۇ ئەنە ئاشۇنداق ھالەتكە ئايلىنىسەن. ئۇنىڭ ئۈچۈن بۇ دۇنياغا قارا، دۇنيانىڭ مىساللىرىنى ئويلان. وكان الله على كل شيء مقتدرا. ئاللا ھەر نەرسىگە قادىردۇر. ئىقتىدارى يېتىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ. ئۇنىڭ ئۈچۈن، ئەي ئىنسان، سەن بۇ دۇنيادا بىر تال گۈل-گىياغا، باھارغا، قىشقا، يامغۇرغا، بىر تال دەرەخكە، بىر تال چېچەككە، ھەتتاكى ئۆزۈڭ تۇرۇۋاتقان كىچىككىنە يەرگە يولانمايدىغان ئىنسان، سېنىڭمۇ كۈزۈڭ كېلىدۇ، قىشىڭ كېلىدۇ، سارغىيىدىغان ۋاقتىڭ كېلىدۇ، يوقىلىدىغان ۋاقتىڭ كېلىدۇ. بۇنداق ئىكەن، نېمىگە پو ئاتىسەن؟ نېمەڭگە يامانلىق قىلىسەن؟ نېمەڭگە سەن بېشىڭنى كۆتۈرىسەن؟ ولا تمش في الأرض مرحا إنك لن تخرق الأرض ولن تبلغ الجبال طولا. ئەي ئىنسان، يەر شارىدا بېشىڭنى كۆتۈرۈپ ماڭما. تەكەببۇرلۇق بىلەن ماڭما. سەن ھەرقانچە تاغدىن ئېگىز بولاپ كەتسەڭمۇ، ئۇزۇنلۇقتا سەن يەرنى تېشىپ كىرىپ كېتەلمەيسەن، تاغدىن ئۈستۈن چىقالمايسەن. ئۇنىڭ ئۈچۈن ئىنسان ئۆزەڭنى بىل، ئۆزەڭنى ئۇق، ئۆزەڭگە قايت، ئۆزەڭ بىلەن ياشا، ئۆزەڭ بىلەن ئاللاھنىڭ ھۇزۇرىغا كەتكى. بۇ ساڭا بىر تەمسىلىي مىسالدىن ئىبارەتتۇر. المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا. ئەي ئىنسان، مال، ئوغۇل، ھەممە نەرسە دۇنيانىڭ زىننىتىدۇر. مەسىلەن، بىر زىننەتنى مىسالغا ئالايلى دەيدۇ ئاللا. زىننەت، ئىنسانلارنىڭ قولىدىكى بىلەزىك، ئىنسانلارنىڭ قولىدىكى ئۈزۈك، سائەت، بۇ كىيىم-كېچەك، ئېنىڭدىن باشقا زىننەت دېگىنىمىز ئوسما، سۇرما ۋە ئۈستىگە سۈرىدىغان ھەر خىل زىننەت بۇيۇملىرى ئىنساندا قالامدۇ؟ ئەتىگەندە سۈرتىدۇ، ئاخشامدا بىر سۇ بىلەن يۇيۇش بىلەن كېتىدۇغۇ. پەقەت مەگەر ئۇنىڭ بىر تۇرۇشى، ئېنىڭ باقىيىتى بىر يۇيۇشقا باغلىق، بىر تەھارەت ئېلىشقا باغلىق. بىر يۇدىمۇ كېتىدۇ. شۇنىڭدەك مال ۋە ئوغۇللار خۇددى ئاش زىننەتكە ئوخشايدۇ. دۇنيانىڭ، ھاياتى دۇنيانىڭ زىننىتىدۇر. والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا. ئۇ شۇنداق، ئوسما كېتەر قاشقالار، پوسما كېتەر باشقىلار. كېتىدۇ ئۇ. شۇنىڭغا ئوخشاش مۇئامىلە قىل ئۇنداقتا. ئۇنى سەن كۆزگە سۈرمە چە، قاشقا ئوسما چە، باشقا پوسمىچە مۇئامىلە قىلما. والباقيات الصالحات، ساڭا قېلىپ قالىدىغىنى سالىھ ئەمەللەردۇر. سالىھات كۆپىنچە يەرلەردە كېلىدۇ، قېرىنداشلار. سالىھات زادى نېمە؟ سالىھات، سەلەھە يەسلۇھۇ، مەسلىھەتتىن كەلگەن. يەنى سېنىڭ مەسلىھەتىڭ ئۈچۈن، دۇنيا ۋە ئاخىرەتلىك مەسلىھەتىڭ ئۈچۈن، مەنپەئەتىڭ ئۈچۈن قىلىنغان ئەمەللەرنىڭ ھەممىسى سالىھ ئەمەل. ئەگەر بىر ئىنساننىڭ، بىر مۇسۇلماننىڭ مەنپەئەتى ئۈچۈن بولمىغان بولسا، مەسلىھەتى ئۈچۈن بولمىغان بولسا، ئۇ سالىھ ئەمەلگە ياتمايدۇ. بۇ سالىھ ئەمەلنىڭ بەشىنچىسى، ئەڭ بېشىدا تەۋھىد تۇرىدۇ. ئاندىن ئىبادەتلەردە ناماز تۇرىدۇ. ئانىڭدىن كېيىن زاكات تۇرىدۇ، ئىنسانىي مۇئامىلە تۇرىدۇ ۋە ھاكازالار تۇرىدۇ. بۇنىڭ ھەممىسى ئىنساننىڭ مەنپەئەتى ئۈچۈن، ئەزىز قېرىنداشلار. مەيلى تەۋھىدىمىز بولسۇن، تەۋھىد ئاللا بىلەن ئىنسان ئوتتۇرىسىدىكى ئالاقە، بۇمۇ سالىھ ئەمەلگە كىرىدۇ. ناماز ئاللا بىلەن ئىنسان ئوتتۇرىسىدىكى ئالاقە. بۇ ئەمەللەرنىڭ ھەممىسى سالىھات دەپ ئاتىلىشتىكى سەۋەب ئىنسانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن، ئىنسانلارنىڭ مەسلىھەتى ئۈچۈن، ئاللانىڭ مەسلىھەتى ئۈچۈن ئەمەس. ئۇنداقتا ئاللاھقا ئېگىلىمىز، ئاللاھقا سەجدە قىلىمىز. مەن دەيمەنكى، ناماز، رۇكۇ، بۇ نامازنىڭ ئەسلى شەكلى ئىنسان بىلەن ئاللا ئوتتۇرىسىدىكى ئالاقە. خوش، بۇنىڭ ئاللاھقا پايدىسى بارمۇ؟ نېمىشقا سالىھات دەپ ئاتالدى بۇنى؟ نېمە ئۈچۈن مەسلىھەت، مەنپەئەت دەپ ئاتالدى؟ ئاللاھقا پايدىسى يوق. ئاللاھقا مەسلىھەتى يوق بۇنىڭ. چۈنكى ئىنسان بەش قېتىم ئاللاھقا ئېگىلگىنىدە، بەش قېتىم ئاللا بىلەن ئۇچراشقىنىدا، بەش قېتىم ئاللاھقا سەجدە قىلغىنىدا، ئۇ ئىنساننىڭ قەلبىدە كائىناتنىڭ، مەۋجۇدىيەتنىڭ خالىقى بولغان ئاللا بىلەن تونۇش ئىكەنلىكى، ئالاقىسىنىڭ بار ئىكەنلىكى، ئۇنىڭ بىلەن سىرداش ئىكەنلىكى، ئۇنىڭ بىلەن دوست ئىكەنلىكى. سىز بىرەر دۆلەتنىڭ پادىشاھى بىلەن دوست بولسىڭىز، سىرداش بولسىڭىز، خاتىرجەم بولىسىزغۇ؟ شۇنىڭدەك كائىناتنىڭ ئىگىسى بىلەن مانا مۇشۇنداق ئالاقىڭىز بولغان چاغدا سىزدە بىر كۈچ-قۇۋۋەت بولىدۇ. مەنىۋى قۇۋۋەت ھاسىل بولىدۇ. ئىززەت، شەرەپ ھاسىل بولىدۇ. باشقىلارغا ئېگىلمەيدىغان ئۆزىڭىزنىڭ ھۆرىيىتىنى، ئىنسان ئىكەنلىكىنى، ھەقىقىي ئاللاھنىڭ غايىسى بويىچە ياشايدىغان بىر ھالەتكە سىزنى ئېلىپ كېلىدۇ. ئۇ سىزنىڭ مەسلىھەتىڭىز ئۈچۈن. زاكات، ئىنسان بىلەن ئىنسان ئالاقىسى. ياللام ئىنسانلار ئۈچۈن. ئەپۇچانلىق، ھە؟ ئىنسانلاردىكى خاتالىقلىرىنى كەچۈرۈۋېتىش، ئىنسانلارنى ئىنسانلىقى بىلەن مۇئامىلە قىلىش، ئىنسانلارغا، ھە، ئۇنىڭ گۇناھى بىلەن، خاتالىقى بىلەن كەچۈرۈم قىلىپ تۇرۇپ مۇئامىلە قىلىش، ھەقنى ئۇلارغا تەدرىجىي يەتكۈزۈش سالىھات. بۇنىڭ ھەممىسى سالىھات. شۇڭا سالىھاتنىڭ مەسلىھەتلىك، مەنپەئەتلىك ئەمەل قېلىپ قالىدۇ دېگەن مەسلىھەت، مەنپەئەت كىمگە مەنپەئەتى بار دېگەندە، يەنى قىلغۇچى ئىنسانغا ۋە قىلغۇچى ئىنساننىڭ ئەتراپىغا مەنپەئەتى بولغان ئەمەللەر قېلىپ قالىدۇ. قالغاننىڭ ھەممىسى ئوسمىغا ئوخشاش، سۈرمىگە ئوخشاش، زىننەتلەرگە ئوخشاش كېتىپ قالىدۇ. مال دۇنيا شۇنىڭغا ئوخشاش دەيدۇ قېرىنداشلار. شۇڭا سالىھ ئەمەل ناھايىتى تەرىپى كامىل، شامىل بولغان، ئېنىڭ تەرىپىنى ساناپ تۈگەتكىلى بولمايدىغان شۇنداق بىر ئەمەل بولۇپ، ئەزىز قېرىنداشلار، ئىككى ئېغىز گەپ بىلەن خۇلاسىلىساق، سالىھات دېگەن نېمە دېگەندە، سالىھات دېگەن بىر ئىنساننىڭ ئۆزىگە ۋە ئەتراپىغا مەنپەئەتلىك بولغان، سالاھىيەتلىك بولغان، مەسلىھەتى بولغان ئەمەللەرنىڭ ھەممىسى سالىھتۇر. ئۇنىڭ ئۈچۈن بۇ قېلىپ قالىدۇ دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. شۇڭا دائىم دەيدىغىنىمىز شۇ، يەنە تەكىتلەپ ئۆتەيلىكى، دىن بىرىنچىدىن ئاللا بىلەن ئىنسان ئالاقىسىدۇر. ئىككىنچىدىن، ئىنسان بىلەن ئىنسان ئالاقىسىدۇر. ئۈچىنچىدىن، ئىنسان بىلەن مەۋجۇدىيەت، كائىنات ئالاقىسىدۇر. سالىھات دېگەن بۇ. تەكرار دەيمەنكى، سالىھات ئىنسان بىلەن ئاللا ئالاقىسىدۇر. ئىنسان بىلەن ئىنسان ئالاقىسىدۇر. ئىنسان بىلەن مەۋجۇدىيەت ۋە كائىنات ئالاقىسىدۇر. بۇنى ئاللاھنىڭ غايىسى، مەقسىتى بويىچە شۇ ئالاقىنى قىلالىغانلىقنىڭ ئۆزى سالىھاتقا كىرىدۇ. ئۇ سالىھات مانا دائىم بولىدىغان، تۈگىمەيدىغان، باقىي قالىدىغان نەرسە شۇنىڭدىن ئىبارەتتۇر، دەپ بۇيرۇپ، ئاللا، خير عند ربك ثوابا وخير أملا. مانا بۇنداق سالىھ ئەمەللەرنى قىلغان ئىنسانلارغا نىسبەتەن سېنىڭ پەرۋەردىگارىڭنىڭ ھۇزۇرىدىكى ساۋاب نەقەدەر گۈزەل، نېمە دېگەن گۈزەل، وخير أملا. ئۇ سېنىڭ پەرۋەردىگارىڭنىڭ ھۇزۇرىدىكى ياخشىلىق، گۈزەللىك ئىنسانلارنىڭ ئارزۇلىرىنى، ئۈمىدلىرىنى قاندۇرۇشتا، ئارزۇ ئارمانلارغا يەتكۈزۈشتە نېمە دېگەن گۈزەل ئورۇن ئۇ. ويوم نسير الجبال وترى الأرض بارزة وحشرناهم فلم نغادر منهم أحدا. ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاخىرەتنىڭ مەھسۇلى، ئاخىرەتنىڭ زىرائەتگاھى، ئاخىرەتنىڭ دارىگاھى، ئاخىرەتنىڭ بازىرى بولغان بۇ دۇنيانى قىسقىغىنە بىزنىڭ قەلب ئېكرانلىرىمىزغا قويغاندىن كېيىن، ئەمدى ئاخىرەتنى تەسۋىرلىمەكتە ئاللا. ويوم نسير الجبال وترى الأرض بارزة وحشرناهم فلم نغادر منهم أحدا. ئەي ئىنسان! ئەي ئىنسان! ھاياتى دۇنيانىڭ باھارى، ئۇ دۇنيانىڭ يېزى، ئۇ دۇنيانىڭ كۈزى قىشى بولغىنىدەك، بۇ ھاياتى دۇنيانىڭ ئۆزىنىڭ ھەم قاراڭغۇ قىشى بولىدۇ، يوقىلىشى بولىدۇ. يوقىلىشىنى نېمە دەيمىز؟ ئاخىرەت دەيمىز، قىيامەت دەيمىز. ئەمدى قىيامەت كۈنىگە كەلسەك دەيدۇ ئاللا، تاغلارنى تۇمان-تۇمان قىلىمىز. قېرىنداشلار، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتلەردە ھېچكىم بېرەلمەيدىغان، ھېچقانداق بىر تېخنىكا، ھېچقانداق بىر دۆلەت قەتئىي ھۆكۈملەر بىلەن ھۆكۈم بېرەلمەيدىغان، خەۋەر بېرەلمەيدىغان بىر خەۋەردىن خەۋەر بەرمەكتە. نېمە دېمەك بۇ؟ تاغلارنىڭ تۈزلىنىشى، كائىناتنىڭ ئۆزگىرىشى. وترى الأرض بارزة، زېمىننى تۈپتۈز كۆرىسەن دەيدۇ. وحشرناهم، بىز ئۇلارنى قوزغايمىز. فلم نغادر منهم أحدا، ئۇلاردىن ھېچبىرىنى ئۇنتۇپ قالمايمىز، قويۇپ قويمايمىز. يوم تبدل الأرض غير الأرض والسماوات وبرزوا لله الواحد القهار وترى المجرمين يومئذ مقرنين في الأصفاد سرابيلهم من قطران وتغشى وجوههم النار. ئۇ كۈن شۇنداق بىر كۈن كېلىدۇ، ئاللا يەر شارىنى پەقەت ئۆزگەرتىمىز. بۇ ئاسمان، ئاسمانلار، بۇ زېمىن ھازىرقى ھالىتىدىن قەتئىي ئۆزگەرتىمىز. يوم تبدل الأرض، ئۆزگەرتىلىدۇ بۇ. غير الأرض، ھازىرقى بۇ زېمىندىن باشقا بىر زېمىنغا. والسماوات، ئاسمانلارمۇ شۇنىڭدەك بولىدۇ. ئۆزگەرتىمىز بىز، ئۆزگەرتىلىدۇ. وبرزوا لله الواحد القهار. ھەر نەرسە ۋاھىدىل قاھھار بولغان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئالدىدا تاقىمىقىدەك ئوچۇق ئاشكارا بولىدۇ. وترى المجرمين، ئۇ كۈندە گۇناھكارلار، يومئذ مقرنين، ئاشۇ كۈندە تۆمۈر زەنجىرلەر بىلەن باغلانغان ھالەتتە كېلىدۇ. ئاللاھۇ ئەكبەر. يومئذ مقرنين في الأصفاد. بۈگۈنكى كۈندە مۇسۇلمانلارنى باغلىغانلار، بۈگۈنكى كۈندە مۇسۇلمانلارنى تۆمۈر ئورۇندۇقلارغا باغلاپ ئولتۇرغۇزغانلار، بۈگۈنكى كۈندە مۇسۇلمانلارنىڭ ئۈستىدىن كۈلگەنلەر، بۈگۈنكى كۈندە مۇسۇلمانلارنىڭ ئۈستىدىن ئۇلارنى ئازابلاپ تۇرۇپ، ئۇلارنىڭ قېنىنى ئىچىپ تۇرۇپ خوش بولغانلار. مۇجرىم، جىنايەتچىلەر، ۋەھشىيلەر، دۇنياغا جىنايەت چاچقانلار، ئىنسانلىقنىڭ ۋىجدانىنى ئۆرتەگەنلەر، ئىنسانلىقنىڭ ۋىجدانىغا چاقچاق قىلغانلار، جېنى بىلەن ئوينىغانلار، ۋىجدانى بىلەن ئوينىغانلار. قىيامەت كۈنىدە ئىنسانلارنىڭ زەنجىرلىرى بىلەن ئەمەس، ئىلاھ تائالا ۋە تەقەددەسنىڭ زەنجىرى بىلەن بىرسى-بىرسىگە چېتىلغان ھالەتتە مۇقەررەنىن ئاشۇنداق كېلىدۇ. سرابيلهم من قطران، ئۇلارنىڭ كۆڭلەكلىرى قارىمايدىن بولىدۇ. قېرىنداشلار، قارىماي دېگىنى بىزنىڭكى بۈگۈنكى كۈندە قارىماي، ئاسفالتمۇ دەيدۇ ئۇنى. يوللار بارغۇ، تاش يوللار. ئۇنى قارىماي بىلەن قىلىدىغۇ، ئېرىتىپ تۇرۇپ. بۇ بەك قىزىق. ئىككىنچىدىن، ھېلىقى تۇتۇشى چىڭ تۇتۇشقا سەۋەب بولىدىغان بىر ماددا. يەنى دېمەك، ئۇلارنىڭ كۆڭلەكلىرى بىر تەرەپتىن قىزىق، بىر تەرەپتىن ئۇلار بىر چاپلىشىۋالسا، قەتئىي ئۆزگەرتكىلى بولمايدىغان، چىقارغىلى بولمايدىغان مۇنداق قارا مايدىن بولىدۇ دەيدۇ. ئېرىتىلگەن قارا مايدىن. وتغشى وجوههم النار. ئۇلارنىڭ يۈزلىرىنى ئوت باسىدۇ. دەۋزەخ باسىدۇ. ئۈتلىنىدۇ. ئەزىز قېرىنداشلار، بۇ ئاجايىپ بىر كۆرۈنۈش، ئاجايىپ بىر خەۋەر. بىر قارىدۇق، ئەتىگەندە قارىدۇق، ياكى قاراپ تۇرۇۋاتىمىز. قىيامەت ئاشۇنداق بولىدۇ. قىيامەت ئۇشتۇمتۇت كېلىدۇ دەيدىغان نۇرغۇن ئايەتلەر بارغۇ. قاراپ تۇرغىنىمىزدا تاغلار مىدىرلىغاي، يەرلەر ئۆزگەرگەي، يەرلەر تۈپتۈز بولغاي. بۇ قەدەر دېڭىزلار، تاغلار ئوڭدىدىن بولغاي. بۇنى ئىنسان پەقەت ئىمان، ئىسلام، ئاللا رەھمى قىلغان بىر ئىنسان سۈپىتى بىلەن تۇرالمىسا، باشقا ئىنسان ئۇنىڭغا بىر ھېلىقى چىدىغۇدەك كۈچ بولمايدىكەن. ئېنىڭدىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇجرىملارنى تۆمۈر زەنجىرلەر بىلەن باغلىشى، ئۇلارنىڭ كۆڭلەكلىرىنى قارا مايدىن قىلىشى، ئۇلارنىڭ يۈزلىرىگە ئوتنىڭ تۇتىشىشى، بۇنى ئاللاھتىن باشقا ھېچقانداق بىر كۈچ خەۋەر بېرەلمەيدىغان بىر خەۋەر بۇ، قېرىنداشلار. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاخىرەتنىڭ ۋەھشىيىتىدىن، ئاخىرەتنىڭ دەھشىتىدىن بىزنى ئاگاھلاندۇرۇپ، ئاخىرەتتىن بىر دېرىزە ئېچىپ، بىزنىڭ كۆڭۈل ئېكرانلىرىمىزغا بۇنى قويماقتا ئىنسان. ئەي ئىنسان، خالىساڭ ئۇنى تاللا، خالىساڭ بۇنى تاللا، ئەمما بۇ بىر ھەقىقەت. وعرضوا على ربك صفا لقد جئتمونا كما خلقناكم أول مرة بل زعمتم أن لن نجعل لكم موعدا. ئۇ كۈنى سېنىڭ پەرۋەردىگارىڭغا ئۇ ئىنسانلار صفا، سەپ-سەپ بولغان ھالەتتە كەلتۈرۈلىدۇ. عرضوا، ئۇلار ئۆزى كەلمەيدۇ، كەلتۈرۈلىدۇ. وسيق الذين كفروا إلى جهنم زمرا وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا. مۆمىنلەرنى جەننەتكە، كاپىرلارنى دەۋزەخقە سۈرۈلىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەسكەرلىرى تەرىپىدىن. لقد جئتمونا فرادا، ئۇلارغا شۇنداق دەيدىكى، سىلەر بۈگۈن مانا بىزگە خۇددى ئەۋۋەل بىز سىلەرنى قانداق ياراتقان بولساق، مانا شۇنداق كەلدىڭلار سىلەر. بل زعمتم أن لن نجعل لكم موعدا. سىلەر بۇنداق بىر ۋەدىنىڭ بولۇشىنى قەتئىي ئويلىمايتتىڭلار. بىز بۇنداق قىلغايمىز سىلەرگە نىسبەتەن. بۇ ۋەدە قىلىنغان كۈننى سىلەرنىڭ ئالدىڭلاردا قويغايمىز. بۇنى سىلەر ھەرگىز گۇمانمۇ قىلمىغانتىڭلار ھەم شەك قىلغانتىڭلار بۇنى. ئۇنىڭ ئۈچۈن يالىڭاچ. ئاناڭلار قالدى، داداڭلار قالدى، پادىشاھلىقىڭلار قالدى، ئوغۇللىرىڭلار قالدى، مال-دۇنيالىرىڭلار قالدى، دوللارلىرىڭلار قالدى، ھەممىسى قالدى. يالىڭاچ كەلدىڭلار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئايەتلەرنى ئوقۇغىنىدا، قىيامەتتىن بەھس قىلغىنىدا، ئۇ ئەقىللىق ئانىمىز، ئۇ زېرەك ئانىمىز، ئۇ سۆيۈملۈك ئانىمىز ئائىشە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن سورايدۇ. يا رەسۇلاللا، ئىنسانلار يالىڭاچ، ئەرلەرمۇ يالىڭاچ، ئاياللارمۇ يالىڭاچ، ئانىسىدىن تۇغۇلغان ھالەتتە كېلىدۇ دېدىڭىز. ئەر كىشىلەرغۇ بىر گەپ بولا، يا رەسۇلاللا. ئاياللار قانداق بولىدۇ؟ بۇ بىر ھايا ئەمەسمۇ؟ شەرمى ھايا بولمامدۇ ئۇ يەردە؟ بۇ قانداق گەپ بۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەي ئائىشە، سىز نېمە دەۋاتىسىز؟ يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ. ئۇ كۈنى ئانا بالىدىن، دادا ئانىدىن، سۆيۈملۈك خوتۇنلار ئېرىدىن، ئەرلىرى خوتۇنلىرىدىن قاچىدىغان بىر كۈن. لِكُلِّ امْرِئٍ مِنْهُمْ يَوْمَئِذٍ شَأْنٌ يُغْنِيهِ. ئەرلەر ئاياللارغا قارايدىغان، قىپيالىڭاچلىقىغا قارايدىغان، ئاياللار ئەرلەرگە قارايدىغانغا ھالى يوقكى. نۆۋىتى كەلگەندە دەي، ئەزىز قېرىنداشلار، بۈگۈن قارىيالاۋاتامدۇق؟ بىر ئۆلۈم، ۋىرۇس. چاپلاشقان ئىنسان 15 كۈن ئانىسىغىمۇ قارىماي، دادىسىغىمۇ قارىماي، مۇشۇنداق ھالەتتە ياشاۋاتىدىغۇ. بۇ قىيامەتنىڭ ھەقىقىي بولىدىغانلىقىنىڭ دەلىلى، ئىشارىتى بولماي نېمە؟ بۈگۈن قارىيالمايۋاتىمىز. ئاياللىرىمىزغا، بالىلىرىمىزغا، خەلقىمىزگە قارىيالمايۋاتىمىز. بۇ بىر سەۋەب، ئەمما بۇ بىر ئىشارەت، گۈلدۈرماما، چاقماق، چوقا. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق جاۋاب بەرگەن ئىكەن: يا ئائىشە، سىز مەن يالىڭاچ كېلىدۇ ئەر-ئاياللار دېسەم، ئەرلەرغۇ بىر گەپ بولا، ئاياللار قانداق بولا دېدى دەتامسىز، ئۇنىڭ بىلەن قالدىڭىزما؟ ئۇنداق ھالى بولامدۇ ئىنساننىڭ؟ ئەزىز قېرىنداشلار، بىرسىمىزنى بۆرە قوغلاپ كەلسە، ياكى ئۆلۈم كەلسە، ياكى بولمىسا بىزنىڭ گەدىنىمىزگە قىلىچ تەڭلەۋاتقان بولسا بىرسى، ھە؟ بۇنداق شارائىتتا بىزنىڭ بالىلىرىمىزنى كۆزىمىز كۆرەمدۇ؟ پەقەت ئاللا رەھىم قىلغان، ئىمان، ئىسلام بىلەن بولغان، ئاللا بىلەن بولغان، قەلبىدە ئاللا بولغان ئىنسانلار بۇنىڭدىن مۇستەسنا. ونفخ في الصور فصعق من في السماوات ومن في الأرض إلا من شاء الله. ئۇ كۈن شۇنداق بىر كۈنكى، سۇر چېلىنغان چاغدا ھەر نەرسە ھوشىنى يوقىتىدۇ. ئۆلۈم ئۆلىدۇ، ھاياتلىق ئۆلىدۇ، ئۆلىدۇ يەنى. ھاياتلىقمۇ ئۆلىدۇ، ئۆلۈممۇ ئۆلىدۇ. إلا من شاء الله، ئاللا خالىغان كىشىلەر بۇنىڭدىن مۇستەسنا دېگەن ئايەتنىڭ تەپسىرىدە مالائىكىلەر، پەرىشتىلەر، سىددىقلار، شېھىتلەر، پەيغەمبەرلەر بۇنىڭدىن مۇستەسنا. ئاللا سىلەر بىلەن بىزنى قەلبىمىزنى ئاللا دەيدىغان، ئاللا بىلەن سىردىشالايدىغان، ئاللا بىلەن تونۇشلۇقىمىزنى جاكارلىيالايدىغان، بارلىق ئۆلۈم ئۆلگەن، ئاسمان ئۆلگەن، زېمىن ئۆلگەن، ھەر نەرسە يوقالغان، ئايلانغان، ھوشىنى يوقاتقان چاغدا ئاللا دېيەلەيدىغان، ئاللانىڭ رەھمىتىنىڭ سايىسى ئاستىدا تۇرالايدىغان مۇئمىن مۇۋەھھىدلەردىن قىلسۇن. ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا. دېمەك، بۇلارنى ئەنە شۇنداق قىپيالىڭاچ ھالەتتە، ئۇلار سەپ-سەپ بولغان ھالەتتە ئاللانىڭ ھۇزۇرىغا كېلىدۇ. ووضع الكتاب، ئېنىڭدىن كېيىن كىتاب قويۇلىدۇ. ئاللاھۇ ئەكبەر. كىتاب نېمە ئۇ؟ مەكتۇب مەنىسىدە. يېزىلغان، قەيت قىلىنغان، كامېراغا ئېلىنغان، ھە؟ ئاللانىڭ كامېراسى. بۇلارنىڭ يېزىلغان ئەمەللىرىنىڭ ھەممىسى قويۇلىدۇ، ئالدىغا قويۇلىدۇ. اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. ئەي ئىنسان، كىتابىڭنى ئوقۇ. ساڭا بېرىلگەن بۇ مەكتۇبۇڭنى ئوقۇ. پەيغەمبەرلەر ساڭا بىر مەكتۇپتى. ۋەھىي ساڭا بىر مەكتۇپتى. ئەڭ ئاخىرقى قۇرئان، بۇ سۈرىلەر ساڭا بىر مەكتۇپتى. سەن ئۇ مەكتۇپنىڭ جاۋابىنى نېمە مەكتۇپ يازدىڭ؟ مەكتۇپنىڭ يازغانلىقىڭنى، نېمە يازغانلىقىڭنى، نېمە چىزغانلىقىڭنى كامېرا، ئاللاھنىڭ كامېراسى، ئاللاھنىڭ مالائىكىلىرى، كىرامەن كاتىبىن يېزىپ تۇرغان ئىدى. مانا، ئوقۇ. كفى بنفسك اليوم عليك حسيبا. مەن ھېساب ئالمايمەن، ئۆزۈڭدىن ئۆزۈڭ ھېساب ئېلىپ باق بۈگۈن. وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك. بىز ئىنسانغا ئۇنىڭ ئۇچقۇچىسى بولغان، ئۇنىڭ تاختىسى بولغان، ئۇنىڭ كامېراسى بولغان، ئۇنىڭ بۈگۈنكى كۈندىكى ھېلىقى DVDسى، ھەر خىل بۈگۈنكى كۈندە ئىنسانلارنىڭ كۆرۈنچىسىنى، ئەمەلىي ھەرىكەتلىرىنى يازىدىغان نەرسىلىرىنى ئالدىغا قويىمىز دەيدۇ. ئۇنى چاپلاپ قويىمىز، گەدەنلىرىگە ئاسىمىز ئۇنى، جىنايەت تاختىسىغا ئوخشاش. في عنقه ونخرج له، بىز ئۇنىڭغا قىيامەت كۈنى چىقىرىمىز. كتابا يلقاه منشورا، نەشر قىلىنغان، تارقىتىلغان، نەشر قىلىپ ھېلىقى يېزىلغان شەكىلدىكى تاختىلىرىنى بوينىغا ئاسقان ھالەتتە ئۇلارغا بېرىمىز. ئېنىڭدىن كېيىن دەيمىزكى، ئوقۇ كىتابىڭنى. مانا سېنىڭ دۇنيادا ئاللاھنىڭ مەكتۇبىغا قارشى، پەيغەمبەر ۋە ۋەھىيلەردىن، قۇرئاندىن ئىبارەت بولغان ساڭا بولغان مەكتۇبۇڭغا قارشى يازغان سېنىڭ مەكتۇبۇڭ بۇ، دەپ قويىمىز. مانا قويۇلىدۇ. فترى المجرمين، شۇ كۈندە مانا قويالغان چاغدا، دەپتەرلەر قويالغان چاغدا مۇجرىملار، جىنايەتچىلەر، مۇشفىقىن، قورقايدۇ دەيدۇ. مما فيه، ئۇلارنىڭ قىلغان نەرسىسى مەلۇم. ئۇلارنىڭ يازغان نەرسىسى مەلۇم. شۇ ئۇلار قويالغان مەكتۇپنىڭ ئىچىدىكى بار نەرسىدىن ئۇلار قورقايدۇ. ۋە دەيدىكى، يا ۋەيلەتىنا، ئاھ، ئەلەم ھەسرەت بولسۇن بىزگە، نادامەتلەر بولسۇن بىزگە، ۋاي بىزنىڭ ھەسرەتلىرىمىز، ۋاي بىزنىڭ نادامەتلىرىمىز، مۇنداق كاچاتلىرىغا ئۇرىدۇ، ياقىلىرىنى يىرتىدۇ. ئايەتتە بار يەنە بىر ئايەتتە. ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا. ئۇ كۈن شۇنداق، قىيامەت كۈنى شۇنداق بىر كۈنكى، ئۇلار بارماقلىرىنى چىشلەيدۇ. يعض الظالم. زالىم ئۇ كۈندە ئۆزلىرىنىڭ بارماقلىرىنى چىشلەيدۇ. يا ليتني اتخذت مع الرسول سبيلا. ئاھ! مۇشۇ يەردىمۇ يا لەيتەنا كېلدىغۇ، شۇ يەردىمۇ يا لەيتەنى. بۇ يەردە يا لەيتەنا، ئۇ يەردە يا لەيتەنى. كاشكى ئەلەم ھەسرەتلەر بولسۇن بىزگە، پەيغەمبەر بىلەن بىرگە ماڭغان بولسا ئىدۇق. پەيغەمبەرنىڭ يولىنى تۇتقان بولسا ئىدۇق. ۋەھىينىڭ يولىنى تۇتقان بولسا ئىدۇق. ئۇنىڭ ئاگاھلاندۇرۇشلىرىغا ماڭغان بولسا ئىدۇق. دەپ بولاپ دەيدىكى، ما لهذا الكتاب، نېمە بولدى بۇ كىتابىمىزغا يا؟ بۇ مەكتۇبىمىزغا نېمە بولدى؟ لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها. چوڭ كىچىك نەرسىنىڭ ھەممىنى يېزىپتۇ يا بۇ. بۈگۈنكى كۈندە چوڭ كىچىك نەرسىنىڭ ھەممىنى مىكروسكوپ بىلەن يازىدىغان بىر تەرەققىيات. مانا ما ئاللاھ تائالانىڭ ما ئايىتىگە، ئايىتىنىڭ ھەقىقەت ئىكەنلىكىگە ئىشارەت. بۈگۈنكى كۈندە ئىنسانلار ياسىغان نەرسىلەر، مەسىلەن، خەرىتە بولسۇن، گوگلنىڭكى، ياكى بولمىسا ۋېيزنىڭ خەرىتىسى بولسۇن، يولدا كېتىۋاتقىنىڭىزدا 15-20 مېتىر ئالدىدا بىر ماشىنا بولسا، پالانى يەردە ماشىنا بار، ئوڭ قولدا ساقچى بار، سول قولدا ساقچى بار، شۇنى دەيدۇ. ئەمما ئاللاھنىڭ كامېراسىچۇ؟ بۇ يەردە ئۇ جىنايەتچى دەيدىكەنكى، چوڭ كىچىك ئەمەللىرىمنىڭ ھەممىسىنى يېزىپتۇ يا، بۇ قانداق كىتاب بۇ؟ ووجدوا ما عملوا حاضرا. ئەمەللىرىنىڭ ھەممىسىنى ھازىر تاپىدۇ ئۇ. ولا يظلم ربك أحدا. سېنىڭ رەببىڭ ھېچكىمگە زۇلۇم قىلمايدۇكى. تېرىدىڭ، ئۇرۇدۇڭ. قازانغا سالدىڭ، ئالدىڭ. مانا بۇ ئىنسانلارنىڭ ئالدىدا ئۆلگەندىن كېيىن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھۇزۇرىغا بارغان ۋاقىتتىكى بىر ئەينەن كۆرۈنۈشنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە بايان قىلدى. ئەمدى ئايەتنىڭ ئاخىرىدا ئاللاھ تائالا، وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس كان من الجن ففسق عن أمر ربه. يەنى ھاياتنىڭ باشلىنىشى بىلەن بىرگە باشلانغان بىر مۇجادىلە. شەيتان ۋە ئادەم قىسسىسىنى ئالدىمىزغا قويماقتىكى، بۇ نېمىنى بىلدۈرىدۇ دېگەندە، ئەي ئىنسان، سېنىڭ ھاياتىڭنىڭ باشلىنىشى شەيتان بىلەن ئادەمنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا يەر شارىغا چۈشۈرگەن چاغدىلام جۈپ قۇتۇپلۇقنىڭ ئۈستىگە، قوش قۇتۇپلۇقنىڭ ئۈستىگە قۇرۇلغان ھاياتىڭنىڭ دەۋرانى مانا بۇ دەۋران بويىچە ماڭىدۇ. ھاياتنىڭ تۈگمىنى شۇ بېتى چۆگىلەيدۇ دەيدۇ. ئادەم، شەيتان، ھەق، باتىل، نۇر، زۇلمەت، كېچە، كۈندۈز، دۈشمەن، دوست. مانا مۇشۇ قوش قۇتۇپنىڭ ئۈستىگە چۆگىلەيدۇ دېگەننى ئۇقتۇردىكى ئاللا بۇ يەردە. ئەمدى بىزنىڭ قەلب ئىقرارلىرىمىزغا مانا بۇ قوش قۇتۇپنىڭ ئۈستىگە قۇرۇلغان بىر ھاياتلىقنى، تەسەۋۋۇرنى ئاللا ئوتتۇرىغا قويماقتا. دەيدىكى، وإذ قلنا، ئەي ئىنسان، ئويلا، خاتىرىلە. چۈنكى ئىنسان خاتىرىلەشكە، خاتىرىلىتىشكە موھتاج. بىز مالائىكىلەرگە، اسجدوا لآدم، ئەي مالائىكىلەر، ئەي مالائىكىلەردىن ئىبارەت بولغان مەخلۇقلىرىم، ئادەمگە سەجدە قىلىڭلار دېدۇق. فسجدوا إلا إبليس. ئۇلارنىڭ ھەممىسى سەجدە قىلدى، پەقەت ئىبلىستىن ئىبارەت بولغان شەيتاننىڭ چوڭ دادىسى بۇنىڭغا رەت قىلدى، باش تارتتى. كان من الجن، ئۇ ئىبلىس جىندىن بولغان ئىدى. دېمەك، ئىبلىس جىندىن ئىكەن، قېرىنداشلار. ئايەت ئوچۇق دەيدۇ جۇما. ئىبلىس نەدىن كەلگەن ئىكەن دېسە، جىندىن ئىكەن. مالائىكىلەردىن ئەمەسكەن ئۇ. كان من الجن دەيدۇ. ئىبلىس سەجدە قىلدى. ئىبلىس سەجدە قىلمىدى. ئۇ ئىبلىس جىندىن بولغان ئىدى. ففسق عن أمر ربه. جىن نېمە دېگەندە، جىن توغرىسىدا بىراز گەپ قىلاي، قېرىنداشلار. جىن، جانان، جەننەت، جان، مەجنۇن. بۇنىڭ ھەممىسى بىر كۆكتىن كەلگەن. مەلۇمات بولۇپ قالسۇن ئۈچۈن دەي، جىن كۆزگە كۆرۈنمەيدىغان مەخلۇق دېگەن بولدى. جان ئىنساننىڭ ئىچىدە بولغانلىقى ئۈچۈن ئۇمۇ كۆزگە كۆرۈنمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن جان. جانانمۇ بۇ مەنىدە. جەننەت كۆزگە كۆرۈنمەيدىغان، يەنى ئىنسان ئۇنىڭ قارىسا كۆزى ئۇۋۇلاشمايدىغان بىر باغچە. جىننى، مەجنۇن، ئەقلىنى يوقاتقان. مۇشۇ دېگەن مەنىدە. جىندىن ئىدى ئىبلىس. ففسق عن ربه. ئۇ ئىبلىس، جىندىن بولغان ئىبلىس ئاللاھ تائالانىڭ بۇيرۇقىغا ئاسىيلىق قىلدى. ئۆزىنىڭ پەرۋەردىگارىنىڭ ئەمرىدىن ففسق، چىقىپ كەتتى. ئەزىز قېرىنداشلار، بۇ يەردە بىر نەرسە دەيكى، شەيتاننى شەيتان قىلغان ھەسەتتۇر. بۇ ئايەتتە دېمىسۇن، باشقا ئايەتتە دەيدىكى، ئىككى نەرسە. شەيتاننى شەيتان قىلغان ئىككى نەرسە. بىرى ھەسەت، بىرى تەكەببۇرلۇق. بۆلەك ئايەتتە دەيدىكى، يا ئاللا، مەن بۇنىڭغا نېمە ئۈچۈن سەجدە قىلىمەنكى؟ مېنى ئوتتىن، نۇردىن ياراتقان تۇرساڭ، ئوتتىن ياراتقان تۇرساڭ، بۇ بىر ھەممە ئادەم دەسسەپ ماڭىدىغان تۇپراقتىن يارىتىلغان تۇرسا، مەن بۇنىڭغا نېمە سەجدە قىلىمەن؟ تەكەببۇرلۇق، ھەسەتخورلۇق. ئىنساننى ئىنسان قىلغان، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئادەم قىلغان تاۋازۇ، كەمتەرلىك ۋە ئۆزىنىڭ گۇناھىنى ئېتىراپ قىلغانلىق. ئۇنىڭ ئۈچۈن ئىنسان ئۆزىنىڭ كەمتەرلىكى بىلەن، گۇناھىنى ئېتىراپ قىلىپ، تۆۋە قىلىش بىلەن ئىنسان بولىدۇ. تەكەببۇرلۇقى بىلەن، ھەسەتخورلۇقى بىلەن شەيتان بولىدۇ. بۇنى ئۇقتۇردى ئايەت. ئەزىز قېرىنداشلار، بۈگۈن ئىنسانىيەت دۇنياسىنى ئىنسانلار شەيتانلىقىغا ئايلاندۇرۇۋەتكەن نەرسە مۇشۇ ئىككى بولماي نېمە؟ مەن. مەن ئۇنىڭدىن ياخشى. أنا خير منه. مەن ئۇنىڭدىن ياخشى. مەن ئۇنىڭدىن ياخشى. مېنىڭ بولسا. ئۇنىڭ ئۈچۈن تەكرار دەيمەن. بۈگۈنكى ئىنسانلىقنى، شۇنداقلا مۇسۇلمانلىقنى ئىنسانلىقتىن چىقىرىپ شەيتانلىققا چىقارغان نەرسە ھەسەتخورلۇق، تەكەببۇرلۇق. شەيتاننى شەيتان قىلغان بۇ. ئادەمنى ئادەم قىلغان كەمتەرلىك، ئۆزىنىڭ گۇناھىنى ئېتىراپ قىلىش ۋە تەۋبە قىلىشتۇر. بۇنى ئۇقتۇردى ئايەت. أفتتخذونه وذريته أولياء من دوني وهم لكم عدو بئس للظالمين بدلا. ئادەم بىلەن شەيتان قىسسىسى قۇرئانى كەرىمدە ئون نەچچە يەردە كېلىدۇ. نېمە ئۈچۈن بۇنداق كېلىدۇ، قېرىنداشلار؟ داۋاملىق ئىنساننىڭ ئىنسان ئىكەنلىكىنى ساقلاپ قېلىش، ئىنساننىڭ شەيتانلىشىشىنىڭ ئالدىنى ئېلىش مەقسىتىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر قانچە ئورۇندا بۇنى كەلتۈردى. ئاللا دەيدىكى، أفتتخذونه وذريته أولياء من دوني وهم لكم عدو. ئۇنداقتا، ئەي ئىنسانلار، شەيتاننىڭ ئەھۋالى بۇ. بۇ شەيتاننى سىلەر ئاللاھنى قويۇپ سىرداش قىلامسىلەر؟ ئاللاھنى قويۇپ دوست تۇتامسىلەر؟ ئاللاھنى قويۇپ بۇنىڭغا ئىبادەت قىلامسىلەر؟ بۇنىڭ ئارقىسىدىن ماڭامسىلەر؟ ئىبادەت دېگەن ئىللاكى سەجدە قىلىشلام ئىبادەت ئەمەس، قېرىنداشلار. رۇكۇ قىلىشلام ئىبادەت ئەمەس. ئۇنىڭغا لەببەيك دېيىش، ئۇنىڭ ئارقىسىدىن مېڭىش، ئۇنىڭ ئىچكى ۋەسۋەسە ئاۋازلىرىغا ئاۋاز قوشۇش. ئاللا بۇنى دېمەكچى. ئاللانى قويۇپ بۇنىڭ ئارقىسىدىن ماڭامسىلەر؟ وهم لكم عدو. ئەي ئىنسان، كۆردۈڭلارمۇ ما ئاللا تائالانىڭ بىزنى سۆيگىنىنى؟ ئەي ئىنسان، ئۇ شەيتانلار سىلەرگە دۈشمەنتىغۇ. نېمىشقا سىلەر دۈشمىنىڭنى دۈشمەن، دوستۇڭنى دوست بىلىش قابىلىيىتىگە ئىگە تۇرۇپ بۇنداق بىلمەي، دۈشمىنىڭنى دوست، دوستۇڭنى دۈشمەن بىلىسىلەر؟ ھەتتاكى دوستۇڭنى دۈشمەنلىرىڭدىن مەلۇمات ئالىسىلەر. دوستلىرىڭنى تونۇش ئۈچۈن دۈشمەنلىرىڭنىڭ گېپىگە كىرىپ، دوستۇڭنى دوستتىن ئەمەس، دۈشمەنلىرىڭدىن تونۇيسىلەر. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە شەيتان دېگىنىمىزدە، ئەزىز قېرىنداشلار، شەيتان پەقەت ئاللا تائالا بۇ يەردە شەيتاننى بىر پېرسوناژ، تەمسىلىي ھېكايە قىلىپ دەۋاتىدۇكى، شەيتان مەنىۋى شەيتان. توغرا، ئاللا قۇرئانى كەرىم دېگەن شەيتان. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئازدۇرغان شەيتان. ئەمما شەيتاننىڭ ئىنساندىن بولغان شەيتانلىرىنىڭ بار ئىكەنلىكىنىمۇ قۇرئانى كەرىمدە بىر نەچچە يەردە دەيلىك. ئەمما قۇرئاندا شەيتان رەببى، رەببى دەپ تۇرۇپ قىلغىلىق. شەيتان ئىككى يەردە إني أخاف الله رب العالمين دېگىلىك. مەن ئالەملەرنىڭ رەببى بولغان ئاللاھتىن قورقايمەن دېگىلىك ئىككى يەردە. بۈگۈنكى شەيتانلاشقان ئىنسانلار، مەن ئالەملەرنىڭ رەببى بولغان ئاللاھتىن قورقايمەن دەمدى، قېرىنداشلار؟ مەن ئالەملەرنىڭ رەببى بولغان ئاللاھتىن قورقايمەن دەمدۇ؟ ھەيھات. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى شەيتان، جىن شەيتان ۋە ئىنسانىي شەيتان. بۈگۈنكى كۈندە جىن شەيتاننىڭ خەتىرىدىن ئىنسانىي شەيتانلارنىڭ خەتەرلىك ئىكەنلىكىنى كۆرۈۋاتىمىز. جىن شەيتان ۋەسۋەسە قىلىدۇ. ئەمما ئادىمىي شەيتان قولىڭىزدىن تۇتىدۇ، كۆزىڭىزدىن تۇتىدۇ، ئوڭدىن كېلىدۇ، سولدىن كېلىدۇ، تېخنىكىلىرى بىلەن كېلىدۇ، گېزىت-ژۇرناللىرى بىلەن كېلىدۇ، ھەر خىل ۋاسىتىلەر بىلەن كېلىدۇ-دە، سىزنىڭ قولىڭىزدىن تۇتىدۇ. جىن شەيتاننىڭ ئالدىدا ئېگىلمەسلىك ئاسان. ئەمما ئادىمىي شەيتانلارنىڭ ئالدىدا ئېگىلمەسلىك، ئۇ ئاسان ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا جىن ۋە ئادىمىي شەيتانلارنىڭ ئالدىدا ئېگىلمەيدىغان، ئاللاھنىڭ ئالدىدا ئېگىلىدىغان، ئۇلارنى دۈشمەن تۇتىدىغان ھەقىقىي بىر ئەقىل، ئىرادە، پىكىر، تەپەككۇر، زېھنىيەت، تەسەۋۋۇر ئاتا قىلسۇن. بئس للظالمين بدلا. ئەي ئىنسان، سەن بۇ قەدەر ئوچۇق ئاشكارا ئىزاھاتتىن كېيىن، بۇ قەدەر ئىبارەتلەردىن كېيىن، تەمسىلىي مىساللاردىن كېيىن يەنىلا ئاللاھنى قويۇپ، شەيتاننىڭ يولىدا ماڭغان بولساڭ، بئس للظالمين بدلا، سەن ئۇ ۋاقىتتا زالىمسەن. بەدەلا، بۇ نېمە دېگەن يامان بىر بەدەل بۇ؟ يامان بىر تېگىشىش بۇ. پالانى پالانى بىلەن تېگىشتى، ئاتنى ئېشەك بىلەن تېگىشتى دەيدىغۇ. يەنى ئاپىنى بۇغداي بىلەن تېگىشتى. بەدەلا دېگەن شۇ. ئاللاھ بىلەن شەيتاننى تېگىشىش نەقەدەر بەربات، يامان بىر تېگىشىش بۇ. ما أشهدتهم خلق السماوات والأرض ولا خلق أنفسهم وما كنت متخذ المضلين عضدا. بىز ئۇ ئىنسانلارنى، ئۇ شەيتانلارنى ئاسماننى، زېمىننى ياراتقان چاغدا، ئۇلارنىڭ ئۆزلىرىنى ياراتقان چاغدا ئۇلارنى بىر مەلۇمات بەرمىدۇق. ئۇلار بىلەن مەسلىھەتمۇ سالمىدۇق، ئۇلارنى ھازىر قىلمىدۇق. وما كنت متخذ المضلين عضدا. ئەي ئىنسان، مەن دەيدۇ ئاللا، بۇنداق ئازغۇنلارنى ئۆزۈمگە ياردەم قىلىشنى راۋا كۆرمەيمەنكى. كىممىش ئۇلار؟ مېنىڭ مەخلۇقۇم دەيدۇ. ويوم يقول نادوا شركائي الذين زعمتم فدعوهم فلم يستجيبوا لهم وجعلنا بينهم موبقا. ئاللا يەنە داۋاملاشتۇرۇپ دەيدۇكى، ئۇ كۈن قىيامەت كۈنىدە ئاللا تائالا ئۇلارغا دەيدۇ: ئەي مۇشرىكلار! شەيتاننى ئىلاھ قىلغانلار، ئادىمىي ۋە جىننىي شەيتاننى ئىلاھ قىلغان ئىنسانلار، ئۇلارنى سىرداش قىلغان ئىنسانلار، ئۇلارنى ياردەمچى قىلغان ئىنسانلار، قېنى چاقىرىڭلار! سىلەر داۋا قىلغان ئۇ مېنىڭ، مەن بىلەن بەسلىشىدىغان ئۇ شېرىكلىرىڭلارنى، ئىلاھلىرىڭلارنى داۋا قىلغان، دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇنداق دەيدۇ. فدعوهم فلم يستجيبوا لهم. ئۇلار چاقىرىدۇ ئۇلارنى. ئەمما نە ئىجابەت، نە ئاۋاز چىقسۇنكى، ئىجابەت قىلمايدۇ. وجعلنا بينهم موبقا. بىز ئۇلارنىڭ ئارىلىرىدا ھالاكەتكە تاشلايدىغان، ھالاكلىق بولغان بىر توساقنى قىلىپ قويىمىز. ورأى المجرمون النار فظنوا أنهم مواقعوها ولم يجدوا عنها مصرفا. مۇجرىملار، ئۇ جىنايەتچىلەر ئۇ كۈنى دوزاخ ئوتىنى كۆرىدۇ. كۆزلىرى بىلەن جەھەننەمنى كۆرىدۇ. فظنوا أنهم مواقعوها، ئۇ جەھەننەمگە چۈشىدىغانلىقىنى جەزم قىلىپ بىلىدۇ. ولم يجدوا عنها مصرفا، ئۇلار ئۇ جەھەننەمدىن ئۆزلىرىنى قۇتقۇزىدىغان، قايتۇرۇۋالىدىغان بىر كۈچنى تاپالمايدۇ. ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا. شۇنىڭدەك بىز ئىنسانلارغا مۇش قۇرئاندا، مۇش ئايەتتە، مۇش ئاڭلاۋاتقان سۈرىلەردە من كل مثل، ھەر خىل مىساللارنى كەلتۈرۈش ئارقىلىق، ھەر خىل تەسەۋۋۇر، پەلسەپىۋىلىك پىكىرلەرنى كەلتۈرۈش ئارقىلىق ئىنسانلارغا ھەقىقەتنى بايان قىلىمىز. وكان الإنسان أكثر شيء جدلا. لېكىن ئۇ ئىنسان جېدەلگە ئامراق. سوئال سوراشقا ئامراق. ئۇ قەدەر ھەقىقەتنى بايان قىلىمىز، ئەمما ئىنسان أكثر شيء جدلا. تولا نەرسىلەردە بۇنىڭ جېدىلى، مۇجادىلىسى، مۇنازىرىسى، سوراق سوئاللىرى جىق بىر ئىنسان بۇ. ئىنساننىڭ تەبىئىتىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بايان قىلىۋاتىدۇ. نەسىردىن ئەپەندىمنىڭ بىر ھېكايىسىنى دەپ ئۆتسەم ياخشى بولىدۇ بۇ يەردە. نەسىردىن ئەپەندىم ئوغلى بىلەن سەپەرگە چىقىپتۇ. ئېشىكىنى ھەيدەپ مېڭىپتىكەن. شۇنىڭ بىلەن بىر يېزىغا كەلسە، يېزىدىكىلەر دەپتۇ: نەقەدەر ئەخمەق، ئەقىلسىز بىر ئىنسانكەن بۇ. تەييار ئېشىكى تۇرۇپ، ئىككىلىسىنىڭ مىنمەي ماڭغىنىنى قارا دەپتۇ. بالام، بۇ بولمىدى، ئەمدى توختا، ئىككىلەيلەن مىنىلى بۇنىڭغا دەپ، ئىككىلىسى مىنسە، قەدەر بىر يېزىلىق خەلقنىڭ ئەتراپىدىن ئۆتكەندە، كىچىككىنە ئېشەككە ئىككى ئادەم مىنىۋالغىنى نېمە دېگەن شەپقەتسىز، ھايۋانغا ھېچ ئاغرىمايدىغان نەرسە ئىكەن دەپتۇ. كېيىن، بوپتۇ بالام، ئۇمۇ بولمىدى ئەمدى، مەن مىنەي، سەن ئاستا ھەيدەپ ماڭ دەپ ئۆزى مىنىپ، بالىسىنى كەينىگە قويۇپ ماڭسا، يەنە بىر يېزىنىڭ خەلقىگە بارغاندىن كېيىن، ئۇ يېزا خەلقى دەپتۇكى، بۇ نەقەدەر بىر ئاجىز، ئىچى ئاغرىمايدىغان، ھېلىقى شەپقەتسىز بىر ئادەمكەن بۇ. كىچىككىنە بالىسىنى ھەيدىتىپ ئۆزى مىنىۋاپتۇ دەپتۇ. كېيىن، بوپتۇ بالام، بۇمۇ بولمىدى دەپ بالىسىنى مىندۈرۈپ ئۆزى ماڭسا، يەنە بىر يېزىنىڭ ئەھلىنىڭ قېشىغا بارغاندىن كېيىن ئۇ دەپتۇكى، ئاي، رەسمىي ئەدەپسىز، ئەخلاقسىز بىگۇيكەن، دادىسى ماڭسا، ئۆزى مىنىۋالغان دەپتىكەن. شۇنىڭ بىلەن، بولمىدى بالام، بۇ ئۆزىمىزنىڭ بىلگىنىنى قىلايلى دەپ، يەنە شۇ ئېشىكىنى ھۆتلەپ، ھەيدەپ ئۆزى پىيادە مېڭىپتىكەن. شۇڭا قۇرئانى كەرىمنىڭ سۈرە بەقەرىدە، وما كادوا يفعلون، بەقەرە سۈرىسىدە نۇرغۇن قىسسىلەر مەۋجۇت. شۇ يەردىمۇ نۇرغۇن سوئاللار سورالغان. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نۇرغۇن نەرسىلەردىن توسىمەن، شۇنىڭ بىرى، كثرة السؤال وإضاعة المال وقيل وقال دېگەن. بۇرۇنقى بەنى ئىسرائىل خەلقى، بۇرۇنقى ئەھلى كىتابلار، ۋەھىي بېرىلگەن ئىنسانلار ئۈچ نەرسىدىن ھالاك بولغانتى. ئۇ بولسىمۇ مالنى ئىسراپ قىلىش، مالنى زايە قىلىش. خالىغانچە توغرا يولغا تەسەررۇپ قىلماي، ئۆزىنىڭ خاھىشى بويىچە يامان يوللارغا تەسەررۇپ قىلىش مالنى. وكثرة السؤال، كۆپ سوئال سوراش. شۇڭا بەنى ئىسرائىلنىڭ قىسسىسىدىمۇ بىر كالا قۇربانلىق قىلىڭ دېگەندىكىن، ئۇ كالا قوش قاتقان كالىمىتى، قاتمىغان كالىمىتى، سېرىق كالىمىتى، تاغىل كالىمىتى، ئىنەكمىتى، ئۆكۈزمىتى، قوش قاتقانمىتى ياكى ياقمىتى، ھە؟ نەچچە ياشلىق دېگەنگە ئوخشىغان سوئال يامغۇرلىرى چىقىپ تاس قالغانتىغۇ قىلالمىغىنى. شۇنىڭدەك سوئالنى كۆپ سوراش دەيدۇ. ئاللا تائالا شۇڭا، يا أيها الذين آمنوا لا تسألوا عن أشياء إن تبد لكم تسؤكم. ئەي ئىنسانلار، ئەي مۆمىنلەر، سىلەرنى ئۇنى سوراپ بىلسەڭلار كۆڭلۈڭنى غەش قىلىدىغان سوئاللارنى سورىماڭلار. سوئال سوراش، كۆپ سوئال سوراش. شۇڭا بۈگۈنكى كۈندە بۇ ئايەتلەر بىزنىڭ مەنىۋى كېسەللىرىمىزگە داۋا. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ ئىككىنچى قېتىمدا كەسرەت سوئال، كۆپ سوئال سوراش دېگەن. ئۈچىنچىسى ئاندىن كېيىن قىلە ۋە قال. قىلە ۋە قال. قىلە قال دېگەن ھېلىقى غەيبەت، شىكايەت، دېدى-كۇدى دەيدىغۇ. ئۇنىڭ گېپىنى بۇنىڭغا، بۇنىڭ گېپىنى ئۇنىڭغا گەپ. مانا بۈگۈن تېخى ئاغزىمىز دېيەلمەي، تەرەققىياتتىن پايدىلىنىپ، فېيسبۇكلاردا ھەر خىل ئۇچۇر ۋاسىتىلىرىنى تارقىتىدىغان بولدۇق، تېلېفون تېلېگراممىلارنى. مانا بۇ ئۈچ نەرسە بۇرۇنقىلارنىمۇ ھالاك قىلغان نەرسە. سىلەرنىمۇ ھالاك قىلىدۇ، ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىن قۇتۇلۇڭ دېگەن. ئايەتتىمۇ شۇ. وكان الإنسان أكثر شيء جدلا. شۇڭا ھەدىستە دېگۈلۈك، بىر ئىنسان ئىككىنچى بىر قېرىندىشى بىلەن تالاش-تارتىش قىلغان چاغدا، ئۆزىنىڭ ھەق تۇرۇپ، ئەپۇ قىلىپ جىم تۇرۇۋالغان بولسا، جەننەتنىڭ ئۈستىدىن ئۇنىڭغا ئۆي بېرىلىدۇ. ئەگەر ئۆزىنىڭ ناھەق تۇرۇپ، بوپتۇ، قېرىندىشىمدىن بىر ئېغىز گەپتىن قالاي، بۇ ئىختىلاپىمىز، بۇ مۇجادىلىمىز، جېدىلىمىز بىزنىڭ يامان يەرگە كېلىپ قالمىسۇن دېسە، جەننەتنىڭ ئاستى تەرىپىدىن ئۆي بېرىلىدۇ. شۇنىڭغا ئوخشىغان نۇرغۇن ھەدىسلەر مەۋجۇت. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە ئىنساننىڭ بىر خىل تەبىئىتىنى، بۇ تەبىئىتىنىڭ ئاللا تائالا مىساللار ئارقىلىق، پەلسەپىۋى تەپەككۇر، زېھنىيەت ئارقىلىق بۇلارنى ئاگاھلاندۇرۇپ تۇرسىمۇ، يەنە بۇلا قوپاپ مۇجادىلە قىلىشتىن ئىبارەت بىر نەرسىنى تاللايدىغانلىقىنى، بۇ تەبىئىتىنى ئاللا بۇ يەردە بايان قىلىپ ئۆتۈۋاتىدۇ. ۋە ئاخىرىدا دەيدىكى، داۋاملاشتۇرۇپ، وما منع الناس أن يؤمنوا إذ جاءهم الهدى ويستغفروا ربهم إلا أن تأتيهم سنة الأولين أو يأتيهم العذاب قبلا. بۇ ئىنسانلارنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئۇلارغا ھىدايەت كەلگەندىن كېيىن ئىماندىن توسقان نەرسە، شۇنداقلا ئۆزلىرىنىڭ پەرۋەردىگارىغا تۆۋە قىلىپ، ھەق يولنى تاللاشتىن توسقان نەرسە شۇنىڭدىن ئىبارەت، باشقا نەرسە ئەمەس. پەقەت ئەۋۋەلقىلەرنىڭ يولى. بۇ تارىخنىڭ تەكرارلىنىشى، تارىخ تۈگمەنلىرىنىڭ ئايلىنىشى. أو يأتيهم العذاب قبلا، ياكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۇلارنىڭ كۆز ئالدىغىلا ئازاب يەتكۈزۈشتىن ئىبارەت نەرسە توساپ قويۇپتۇ. مۇشۇ ئىككى نەرسە لازىم بۇلارغا. دەپ بولۇپ، ئاللا تائالا دەيدىكى، وما نرسل المرسلين إلا مبشرين ومنذرين ويجادل الذين كفروا بالباطل ليدحضوا به الحق واتخذوا آياتي وما أنذروا هزوا. بىز بارلىق پەيغەمبەرلەرنى، ھالبۇكى، نېمە ئۈچۈن بۇ يەردە ئاللا تائالا بۇلارنى ئىماندىن توسقان نەرسە، ئاللانىڭ ئازابىنىڭ كېلىشىنى كۈتىدۇ بۇلار. بۇرۇنقىلارنى قانداق ئازابلىغان بولسا، شۇنداق ئازابنىڭ كېلىشىنى كۈتىدۇ، بولمىسا ئىمان ئېيتمايدۇ، دەپ بولۇپ، بۇ ئايەتنى دېدى، بىز پەقەت پەيغەمبەرلەرنى بېشارەتچى ۋە ئاگاھلاندۇرغۇچى قىلىپ ئەۋەتتۇق دېگەن ئايەت كەلدى دېگەندە، پەيغەمبەرلەرنى ئىنسانلارنى ھالاك قىلىش ئۈچۈن ئەمەس، ئازاب كەلتۈرۈش ئۈچۈن ئەمەس، گۇمران قىلىش ئۈچۈن ئەمەس، خاراب قىلىش ئۈچۈن ئەمەس، پەقەت بېشارەتچى ۋە ئاگاھلاندۇرغۇچى قىلىپ ئەۋەتتۇق دېگەنگە ئىشارەت بۇ. ويجادل الذين كفروا. ئەمما پەيغەمبەرلەر ئەلبەتتىكى ئىنسانىيەتنى ۋەيران قىلىش ئۈچۈن ئەمەس، ياشاش، ياشىتىش ئۈچۈن كەلگەن، ئاگاھلاندۇرۇش ئۈچۈن ۋە خۇش خەۋەر بېرىش ئۈچۈن كەلگەن ئىدى. ئەمما كاپىرلارغا كەلسەك، كاپىرلار داۋاملىق بالباطل، باتىل بىلەن ھەقنى سوقاشتۇرۇپ، باتىل ئارقىلىق مەقسىتىدە داۋاملىق مۇجادىلە قىلىدۇ بۇلار، كۈرەش قىلىدۇ. ئاياتى، بىزنىڭ ئايەتلىرىمىزنى، وما أنذروا هزوا، ۋە ئۇلارنى ئاگاھلاندۇرۇلغان بىزنىڭ ئايەتلىرىمىزنى زاڭلىق تۇتىدۇ بۇلار. ئويۇنچۇق تۇتىدۇ، زاڭلىق قىلىدۇ بۇلار. ومن أظلم ممن ذكر بآيات ربه فأعرض عنها ونسي ما قدمت يداه. ئۇنداقتا ئەي ئىنسان، ئۆزىنىڭ رەببىنىڭ ئايەتلىرى زىكىر قىلىنغاندىن كېيىن ئۇنىڭدىن يۈز ئۆرۈگەن. قېرىنداشلار، ئايەت، ئەگەر ئىمان، ئىخلاسىمىز بولسا، قۇرئانى كەرىم، ئاللاھنىڭ سۆزى، ئاللاھ ماڭا ھازىر سۆزلەۋاتىدۇ دەيدىغان بىر ھېس تۇيغۇ بىلەن ئوقۇغىنىمىزدا، ئايەت بىزنىڭ بەدىنىمىزگە بىر نېمە سانجىۋاتىدۇ، ئەزىز قېرىنداشلار. بىزنى ئەگىتكۈدەك بىر خىل بارماق، بىر خىل مىخ سانجىۋاتىدۇكى، ئەي ئىنسان، ئۆزىنىڭ رەببىنىڭ ئايەتلىرى زىكىر قىلىنغاندىن كېيىن، ئۇنىڭدىن يۈز ئۆرۈگەن ئىنساندىن زالىم بولامدۇ؟ زالىم ئىللاكى خەقنى ئۇرغان، تىللىغان، خەلقنىڭ زېمىنلىرىنى بېسىۋالغان، ۋەتەنلىرىنى بېسىۋالغان، ئازابلىغان، سولاپ قويغان، ئۆلتۈرۈپ قويغان، ۋەھشىيلىك قىلغان ئادەملەر زالىم ئەمەس. زالىم، ئەڭ يامان زالىم، ئۆزلىرىنىڭ رەببىنىڭ ئايەتلىرى ئۇلارغا توغرا قىلىنسا، ئۇنىڭدىن يۈز ئۆرۈگەن. نېمە دېگەن گەپ بۇ، قېرىنداشلار؟ يۈز ئۆرۈش، ئەلۋەتتىكى، مەن بۇنىڭغا قارىمايمەن دېيىش، ئەلۋەتتىكى، يۈز ئۆرۈش. ئەمما ئوقۇماسلىق، ئەمەل قىلماسلىق، بىلمىگەن بولسا ئۆگەنمەسلىك، ئۆگەتمەسلىك، ئانىسى بىلەن دادىسىدىن مۇسۇلمانلىقنى مىراس ئالغان، ئەمما 50 يىل، 60 يىل ياشىسىمۇ ئۆزگەرمەسلىك. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدىغۇ، بىر مۆمىننىڭ بۈگۈنى بىلەن ئەتىسى، بۈگۈنى بىلەن ئۆتمۈشى ئوخشاش بولغان بولسا، ئۇ مۆمىن مۆمىن ئەمەس. قېرىنداشلار، بىزنىڭ تەنەپپۇسىمىز ئۆزگەرمەكتە. بىزنىڭ يۈز تېرىلىرىمىز ئۆزگەرمەكتە، ھۈجەيرىلىرىمىز ئۆزگەرمەكتە، تېگىشمەكتە، يېڭىلانماقتا. ئىسلام يېڭىلاش ۋە يېڭىلىنىشنىڭ دىنى. بۈگۈن ئونلاپ يىللاپ رامىزان كەلمىگۈچە قۇرئانلارنى، ئاللاھنىڭ مۇشۇ ۋەھىيسىنى، بىئاياتى رەببى، ئاللاھنىڭ ئايەتلىرىنى رامىزان كەلمىگۈچە تەكچىلىرىدىن چۈشۈرمىگەن، تۆرىلىرىدىن چۈشۈرمىگەن، قاراپ باقمىغان، تىلاۋەت قىلمىغان، قىرائەت قىلمىغان مۇشۇنداق ئىنسانلارنى نېمە دەيمىز؟ بۇنىڭدىن زالىم ئىنسان بولامدۇ؟ ۋە نەسىيە ما قەددەمەت يەدا، قىلغان نەرسىلىرىدىن بىر قېتىم ھېساب ئېلىپ باقمىغان، ئۇنتۇپ قالغان. شۇڭا ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق دېگەن، ھەممىمىزگە مەلۇم. سىلەر ئاللاھنىڭ ئالدىدا ھېساب ئېلىنىشىڭلاردىن بۇرۇن ئۆزۈڭلاردىن ئۆزۈڭلار ھېساب ئېلىپ تۇرۇڭلار. سىلەرنىڭ ئەمىلىڭلار ئاللاھنىڭ ھۇزۇرىدا جىڭلىنىشتىن بۇرۇن ئۆزۈڭلار قانچىلىك ئەمەل قىلدىڭلار، ئۇنى جىڭلاڭلار. حاسبوا أنفسكم قبل أن تحاسبوا وزنوا أعمالكم قبل أن توزنوا. ونسي ما قدمت يداه. ئۇلار ئۆزلىرىنىڭ قىلغان نەرسىنى ئۇنتۇپ قالغان ئىنساندىن، رەببىنىڭ ئايەتلىرى زىكىر قىلىنغاندىن كېيىن ئۇنىڭدىن توغرا بولۇۋالغان، دا، ئۇيان بۇيانغا ئۆزىنى ئاقچىۋالغان ئىنساندىن زالىمراق ئىنسان بولامدۇ؟ إنا جعلنا على قلوبهم أكنة أن يفقهوه. بىز ئۇلارنىڭ قەلبلىرىگە بۇ قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرىنى، ئۇلار توغرا بولۇۋالغاندىن كېيىن، يۈز ئۆرۈگەندىن كېيىن ئايەتلىرىنى چۈشىنىشتىن بىر توساق قىلىپ قويدۇق. نەئۇزۇبىللا، قېرىنداشلار. أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها. ئۇلار ئاللاھنىڭ ئايەتلىرىنى تەدەببۇر قىلمامدۇ؟ تەپەككۇر قىلمامدۇ؟ ياكى ئۇلارنىڭ قەلبلىرىدە بىر قۇلۇپ بارمۇ؟ ئاللاھۇ ئەكبەر. وفي آذانهم وقرا. ئۇلارنىڭ قۇلاقلىرىغا ھەم توساق گاس قىلىپ قويدۇق دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلار، ھەقنى، ھوقۇقنى، نۇرنى كۆرۈش ئۈچۈن ئىنساننىڭ كۆزىنىڭ ئوچۇق بولۇشى، قۇلىقىنىڭ باشقا نەرسىلەرنى ئاڭلىشى يەتمەيدۇ. شۇنىڭ بىلەن بىرگە قۇياشنىڭ بولۇشىمۇ يەتمەيدۇ. قۇرئاننىڭ بولۇشى لازىم. ۋەھىينىڭ بولۇشى لازىم. ئىنساننىڭ توغرىنى توغرا، خاتانى خاتا بىلىش ئۈچۈن ئۈچ نەرسە لازىم. كۆزىنىڭ ئوچۇق بولۇشى، قۇلىقىنىڭ ئاڭلايدىغان بولۇشى، تىلىنىڭ سۆزلەيدىغان بولۇشى يەتمەس. يەر شارىدا قۇياشنىڭ نۇرى ئاستىدا ياشايدىغان بولۇشىمۇ يەتمەس. ئۈچىنچى بىر نەرسە لازىم. ئۇ نېمە؟ ۋەھىي. قۇرئاننىڭ ئىشىقى بىلەن، قۇرئاننىڭ يورۇقى بىلەن، قۇرئاننىڭ قۇياشى بىلەن قاراش. شۇ نۇرغۇن ئەمالار بار، قېرىنداشلار، ھەقنى بىلىدۇ. نۇرغۇن گەسلەر بار، ئىشارەت بىلەن ھەقنى تونۇيدۇ. نۇرغۇن تىلسىزلار بار. ۋەدە، كۆزنىڭ كورلۇقى كور ئەمەس، قەلبنىڭ كورلۇقى كورلۇقتۇر. تىلنىڭ گەچلىكى گەچ ئەمەس، قەلبنىڭ گەچلىكى گەچلىكتۇر. قۇلاقنىڭ گەسلىكى گەس ئەمەس، قەلبنىڭ گەچلىكى ھەقىقىي گەسلىكتۇر. ئاللا بۇ يەردە ھەقىقىي بىر مىزان، تۇرۇز مىزاننى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. وَإِن تَدْعُوهُمْ إِلَى الْهُدَى فَلَن يَهْتَدُوا إِذًا أَبَدًا. ئۇلارنى سەن توغرا يولغا يېتەكلىگىنىڭدە، توغرا يولغا چاقىرغىنىڭدا، فَلَن يَهْتَدُوا إِذًا أَبَدًا. ئۇلارنىڭ قەلبى، كۆزلىرى قارىغۇ، قەلبى، قۇلاقلىرى گاس، قەلبى، تىللىرى سۆزلىيەلمەس گاچا. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ئۇلارنى توغرا يولغا يېتەكلىسەڭمۇ، ئۇلار ھېچبىر توغرا يول تاپالمايدۇ. وَرَبُّكَ الْغَفُورُ ذُو الرَّحْمَةِ لَوْ يُؤَاخِذُهُم بِمَا كَسَبُوا لَعَجَّلَ لَهُمُ الْعَذَابَ بَل لَّهُم مَّوْعِدٌ لَّن يَجِدُوا مِن دُونِهِ مَوْئِلًا. ئۇ شۇنداق، ئىنساننىڭ ئەھۋالى بۇ. ئەمما دەيدۇ ئاللا، سېنىڭ رەببىڭنىڭ رەھمىتى، سېنىڭ رەببىڭ مەرھەمەت ساھىبىدۇر، مەغپىرەت ساھىبىدۇر، ئەي ئىنسان. بۇ ئىنساننىڭ مۇشۇ تەبىئىتىنى يەنە ئاللا زىكىر قىلىپ بولۇپ، ما ئايەتنى دەۋاتىدۇ. ئاللانىڭ نەقەدەر ئىنساننى سۆيگەنلىكى، ئاللانىڭ نەقەدەر ئىنسان بىلەن ئالاقىسىنى ئاجراتمايدىغانلىقى. ئەي ئىنسان، ئۇ شۇنداق. لېكىن دەيدۇ ئاللا يەنە، سېنىڭ رەببىڭ مەغپىرەت قىلغۇچىدۇر، رەھىم قىلغۇچىدۇر. كەل ئۇنداق بولسا رەببىڭنىڭ يولىغا، رەھمانىر رەھىمنىڭ يولىغا كەل، شەيتاندىن ئۇزاقلاش. دەپ بولۇپ، ئۇنداق بولسا سېنىڭ رەببىڭنىڭ رەھمىتى، مەغپىرىتى كەڭرىكەن، قانداق بولىدۇ بۇ دېسە، بۇنى شەرھلەۋاتىدۇ ئايەت. لَوْ يُؤَاخِذُهُم بِمَا كَسَبُوا. رەببىڭنىڭ رەھمىتى، مەغپىرىتىنىڭ كاتتا بولغانلىقى شۇكى، ئەگەر ئاللا ئۇلارنى بِمَا كَسَبُوا، كەسىپ قىلغان نەرسە تۈپەيلىدىن، ئۇلارنىڭ قىلغان نەرسە تۈپەيلىدىن تۇتقان بولسا ئىدى، لَعَجَّلَ لَهُمُ الْعَذَابَ، ئۇلارنى ئازاب تۇتاتتى. ئازاب ئۇلارغا شۇ زامان كېلەتتى. سېنىڭ رەببىڭنىڭ رەھمىتى، مەغپىرىتى ئۇ قەدەر ئام، ئۇ قەدەر بۈيۈككى، شۇڭا ئۇلار قانچە قىلغان بولسىمۇ، يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ساببار، سەبۇر بولغانلىقى ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سەبرى قىلىدۇ. ئەگەر ئۇلار پۈتتىلا يامانلىق قىلىپ بولغۇچە ئىنسانغا ئوخشاش، مىتتىدە مايانچىدىن چىقىپلا تۇتىدىغان ئىش بولۇپ قالسا، ياقىلىشىدىغان ئىش بولۇپ قالسا، دۇنيادا ئىنسان قالمايدىكەن دەيدۇ ئاللا. يەنە بىر ئايەتتە دەيدىكى، وَلَوْ يُؤَاخِذُ اللَّهُ النَّاسَ بِظُلْمِهِم مَّا تَرَكَ عَلَيْهَا مِن دَابَّةٍ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانلارنىڭ زۇلۇمى تۈپەيلىدىن ئىنسانلارنى ئۆزىنىڭ ئازابى بىلەن ئازابلايدىغان بولسا، يەر شارىدا ماڭىدىغان، ئۆمىلەيدىغان قۇرت-قوڭغۇزلار قالمىغان بولاتتى. وَلَٰكِن يُؤَخِّرُهُمْ إِلَىٰ أَجَلٍ مُّسَمًّى. ئاللا ئۇلارنى ۋاقىتلىق مەلۇم بولغان، ئاتالغان، يېزىلغان بىر ئەجەلگە، بىر مۇددەتكىچە ساقلايدۇ. فَإِنَّ اللَّهَ كَانَ بِعِبَادِهِ بَصِيرًا. ئۇنداق دېسەم ساقلايدىكەن دەپ يەنە خالىغىنىڭىزنى قىلماڭ. إِنَّ اللَّهَ كَانَ بِعِبَادِهِ بَصِيرًا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزلىرىنىڭ بەندىلىرىنى داۋاملىق كۆزىتىپ تۇرغۇچى، كۆرۈپ تۇرغۇچى. بَل لَّهُم مَّوْعِدٌ لَّن يَجِدُوا مِن دُونِهِ مَوْئِلًا. توغرا، شۇنداق. ئەلۋەتتىكى، ئاللا ئۇلارنى ھازىر مۇئاخىزە قىلمايدۇ. قىلغان نەرسىسىنىڭ تۈپەيلىدىنلا تۇتمايدۇ، ئازاب ئەۋەتمەيدۇ. بەلكى ئۇلارغا بىر مەۋئىد بار دەيدۇ. ئۇلارنىڭ بىر مەۋئىدى بار. ئەزىز قېرىنداشلار، بۇ يەردە مەۋئىدى بار دېگىنى ۋەدە قىلىنغان بىر ۋاقتى بار. بىر ئىنسان، مەسىلەن، بىر شوپۇر ماشىنىدا قىزىل چىراغدىمۇ توختىماپتۇ، خالىغانچە مېڭىپتۇ، يىلانغا ئوخشاش ھەممە يەردە مېڭىپتۇ. بىر ئادەمنىڭ ئىشى يوق ئۇنىڭ بىلەن. قاچان ئىشى بار؟ مەۋئىد. ساقچى تۇتۇۋالغان چاغدا، بىر قاتناش ھادىسىسى بولغان چاغدا، بىرسىنى ئۇرۇپ سالغان چاغدا، بىرسىنى ئۆتتۈرۈپ سالغان چاغدا، بىر ماشىنىغا سوققان چاغدا بولىدۇ. بولمىسا بولمايدىكى. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەۋئىد. سىز نېمە قىلسىڭىز مەيلى. قىزىل چىراغدىن ئۆتەمسىز، كۆك چىراغدىن ئۆتەمسىز، قائىدىلىك ھەيدەمسىز ماشىنىڭىزنى؟ سىز بىر شوپۇر، سىز بىر كېمىچى بۇ يەردە. كېمىڭىزنىڭ سەيرىنى قايانغا قىلسىڭىز بولالاۋېرىدۇ. ئەمما بۇ يەردە بىر مەۋئىد بار. لَن يَجِدُوا مِن دُونِهِ مَوْئِلًا. ئۇ مەۋئىد كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلار ئۆزلىرىگە نىسبەتەن ھېچبىر پاناھ جاي، ھېچبىر ياردەمچى تاپالمايدۇ. وَتِلْكَ الْقُرَىٰ أَهْلَكْنَاهُمْ لَمَّا ظَلَمُوا وَجَعَلْنَا لِمَهْلِكِهِمْ مَوْعِدًا. خوش، ئۇنداق دېسەم، دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، شۇنداق دېگەندەك بولۇۋاتىدۇ. ئۇنداق دېسەم، سىزگە يىراق ئەمەس. ئۆلگەندىن كېيىن تىرىلىش، تىرىلگەندىن كېيىن ئاللانىڭ ئالدىغا بېرىش، بۇ دۇنيادا يوقالغان ئىنسانلار، ھالاك بولغان ئىنسانلار مانا كۆز ئالدىڭىزدا تۇرۇپتۇ. قاراڭ ئەتراپىڭىزغا. مانا بۇ، بۇ يېزىكى دەيدۇ ئاللا. أهلكناهم لما ظلموا. ئۇلار زۇلۇم قىلغانلىقى ئۈچۈن بىز ئۇلارنى ھالاك قىلدۇق. يەنى ھالاك قىلىشقا مۇناسىپ بىر شەكىلدە بولغانلىقى ئۈچۈن ئىرادىمىزدە ئۇلارنى ھالاك قىلدۇق. قاراڭ. سەمۇد قاراڭ. بۇ ئايەت خىتاب قىلغان خەلق، ئەرەب خەلقى، تىلكە ئىشۇ دېگىنى، شۇ يېزىلار ئۇلارغا نىسبەتەن شۇلارنىڭ زېمىنىدا، شۇلارغا يېقىن يەردە بولغان. سەمۇد قەۋمى، ئاد قەۋمى، سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قەۋمى، بۇلارنى ھالاك قىلغان ئورۇن شۇلارغا يېقىن بولغانلىقى ئۈچۈن، ئەينە، قاراڭلار. كۆرۈڭلار. شۇ قەۋمگە ئۆزۈڭنىڭ زېمىنىدا تۇرۇپتۇ. وجعلنا لمهلكهم موعدا. بىز ئۇلارنىڭ ھالاك بولىدىغانلىقىغا، ھالاك بولۇش ئۈچۈن بىر زامان ۋە ۋاقىت بېكىتتۇق. شۇلارغا قارىساڭلار، بۇ ئايەتلەرنىڭ سىلەرگە نىسبەتەن نەقەدەر توغرا بىر ھەقىقەت ئىكەنلىكىنى بىلەلەيسىلەر ئەمەسمۇ؟ دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. شۇڭا بۈگۈن ئەزىز قېرىنداشلار، مۇشۇ يەردە توختىتىمىز، 59-ئايەتكە قەدەر دېدۇق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنى زالىمنىڭ زۇلۇمىدىن، زالىمنىڭ ئۆزىدىن، ئۆزىمىزنىڭ زۇلۇم بولۇپ قېلىشىدىن، ماددىي ۋە مەنىۋى زۇلمەتتىن، زۇلۇملاردىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنى قوغداپ قالسۇن. جېدەلدىن، سوراق-سوئالدىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قىيلە ۋە قالدىن، ماللىرىمىزنى ئىزائەتىل-مال، ماللىرىمىزنى زايە قىلىشتىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ساقلاپ قالسۇن. يەر شارىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شەيتان بىلەن ئادەمنىڭ قىسسىسى سۆزلىگەندەك، ھەق بىلەن باتىلنىڭ، شەيتان بىلەن راھماننىڭ، شەيتان بىلەن ئىنساننىڭ مۇجادىلىسىنى داۋاملىق داۋاملاشتۇرىدىغانلىقىنى ئاللا بىزگە بايان قىلغاندەك، بىزنى شەيتان ئەمەس، راھمان تەرەپتە، ئىبلىس ئەمەس، ئاللا تەرەپتە تۇرىدىغان ھەقىقىي مۆمىن، مۇۋەھھىدلەردىن قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ المال والبنون، مال-دۇنيا، زىبۇ-زىننەت، بۇ ھاياتنىڭ كۈزى بولىدۇ، باھارى بولىدۇ، قىشى بولىدۇ. بۇ ھايات بىردىنبىر يوقىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن، ئەي ئىنسان، سەنمۇ شۇنىڭغا ئوخشايسەن دېگەن ئايەتتە بىزگە تەنەززۇل قىلىپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇيرۇغىنىدەك، بىز ئۆزىمىزنىڭ ھاياتىنىڭ باھارىنى باھارچە بىلەلەيدىغان، يېزىنى يازچە بىلەلەيدىغان، قىشىنى قىشچە بىلەلەيدىغان، گۈل-چېچەك بوستانلىرى بىرسى-بىرسىگە كىرىشىپ كەتكەن ۋاقىتلىرىنى جايىدا بىلىپ، بىر زىننەت، ئامانەت دەپ بىلىدىغان ھەقىقىي ئىنسانلاردىن قىلسۇن. باشقا پوسما مۇئامىلە قىلىدىغان، قاشقا ئوسما مۇئامىلە قىلىدىغان ۋە كۆزگە سۈرمە مۇئامىلىسى قىلىدىغان بۇنداق ئالدالغان ئىنسانلاردىن قىلمىسۇن. بۈگۈنكى دەرسلىرىمىزدىن بولغان ھېسلەر مانا مۇشۇنىڭدىن ئىبارەت. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون. وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سۈرە كەھپ ھەممىمىزگە مەلۇم، يېرىم پارىدىن ئۇزاق بىر سۈرە بولغانلىقى ئۈچۈن، يەنە ئىككى دەرس قىلساق، ئىنشائاللا تۈگەيدۇ. ئىككى دەرسىمىزدىن كېيىن يەنە باشقا، ئىنشائاللا، قېرىنداشلىرىمىزنىڭ تەلەپلىرى بار. سۈرە ئالى ئىمراننى بىر تەپسىر قىلغان بولساق دېگەن تەلەپلەر بار. سۈرە تەۋبىنى بىر تەپسىر قىلىپ بەرگەن بولسا دەپ تەلەپلەر بار. ئىنشائاللا ئۆمرىمىز بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ياردىمى بىلەن ھەر بىر قېرىنداشلىرىمىزنىڭ تەلىپىنى ئورۇنداشقا تىرىشىمىز. ئاللا ھەممىمىزنىڭ يار ۋە ياردەمچىسى بولسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا رامىزانلىرىمىزنى قوبۇل قىلسۇن. رامىزانلىرىمىزدا خەلقىمىزگە، مەن ئەتىگەن شۇنى دېدىم، ئەزىز قېرىنداشلار، بىزنىڭ سورۇنلۇقىمىزدا دوستخانىدا ھەممە نەرسە بارتى. خورمىدىن تۇتۇڭ، سۇدىن تۇتۇڭ، باناندىن تۇتۇڭ، ھەممە نەرسە. قاراپ تۇرۇپ كۆزلىرىمگە ياش كەلدى. خەلقىمىزنى ئويلىدىم. بۇنى تاپالمىغان ئىنسانلارنى ئويلىدىم. ئەمما نەرىمگە يېدىم، يېمىدىم، بىلمىدىم. شۇڭا ئەزىز قېرىنداشلار، ئۆزىمىز دوستخانا ئۈستىدە ئىكەنمىز، دوستخىنى يوق ئىنسانلارنى، يەۋاتقان ئىكەنمىز، يېمەيۋاتقانلارنى، خاتىرجەم ئىكەنمىز، خاتىرجەمسىز تۇرۇۋاتقانلارنى، توق ئىكەنمىز، ئاچلارنى ئەسلىمەي تۇرغان بولساق، بىزنىڭ ۋىجدانىمىزدا، ئىمانىمىزدا، ئىسلامىمىزدا مەسىلە بار دېمەكتۇر. شۇڭا ھەر دوستخانىلىرىمىزدا، ئىپتارلىرىمىزدا دۇنيانىڭ ھەر يەردە تۇرۇۋاتقان جۈملىدىن خەلقىمىزنى، ئەسىرلىرىمىزنى، دۇنيانىڭ ھەر يەردە تۇرۇۋاتقان ئاجىز، مۇئمىن، مۇۋەھھىد، مۇئمىنە، مۇسلىمە قېرىنداشلىرىمىزنى، ئۇششاق بالىلىرىمىزنى ئەسلەيلى. ئۇلارغا ئاللاھتىن تىلەپ كۆڭۈل سوۋغىلىرىمىزنى يەتكۈزۈپ، ئاللاھقا دۇئادىن ئىبارەت بولغان مەكتۇپلىرىمىزنى يوللايلى. شۇ ئارقىلىق ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭ ۋە خەلقىمىزنىڭ بېشىدىكى بارلىق ئۈممەت مۇسۇلمانلارنىڭ بېشىدىكى، ئىنسانىيەتنىڭ بېشىدىكى بۇ قارا بۇلۇتنى كۆتۈرۈۋەتكۈسى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. فاحرص على القرآن لا تبخل به، فالخير دوما للورى مردود.